الرحمن الرحيم اللهم كل وليك الحجة ابن الحسن صلاتك عليه بیبیا
دی میری عزت علیا پڑھ بسم اللہ ہائے میں جڑا بندہ اجان تک ہے نہیں کر سکا جی بابا میں نو کروں بھائی جان جڑا اعلان ہو یا علی دیاں دھیاں بازار چھائیں آدن جنگ بدر تے ہوتے بدلے جوانی نصیب ہو گیا اگلا وین ہوئے جوین تے مجلس مکوین دیا بابا جی خدا گوائے جڑا اعلان ہو یا جنگ بدر تے ہوتے بدلے لبنے ہون علی دیاں دھیاں بازار چھا گیا سیالیاں خدا گوائے لال ہر کئی سنے جی میں گھوڑے دی گردن آلگا دی دن سر سنیا ماتمیوں اینج کئی نے سنا گھوڑے دی گردن آلو جدا ہویا بھائی جان اتھا آیا ہے جتا لہور دی ملکہ سین آنکھی کھڑی آئی ہے بھین دکن آلگا دی مولا کے کھڑا دہی بھی خطرہ
خدا گواہ کرا سوال جا پردا اللہ دے ناں تے دسا گاندھی نے جو گل کیتی ہے بہن عمل کیتا یا کوئی نہ او آدمیاں رسی جدا کیتی ہے رو رو کے آدھی کھڑی میں وکھری دھی وہ علی دی ہاں او اے نبی رسول مقام دی خاطر ہے ہوندا ہے کرنا مرحبا جی بابا جی بات میں حسین دے نام کرا بسم اللہ بھائی جان میں نام کرا رو رو کے آدھی کھڑی میں وکھری دھیے وہ علی دیا اے نبی رسول جدیا میں پیو دے بدلے من کیتے آ وچ بازار دے گئی ایک وین ہور کرے نا بی بی ا دی حسین قران پڑھ بین کس دی پئی ہے معذرت نال بسم اللہ بھائی جان حسین دے سر نے قران دی تلاوت شروع کی دی بھائی جان کمینی عورت نے ڈٹھا ہے قرآن پڑھدا بھئی غلام باز خدا گوائے ادی میں حسین دے سر کو پتھر مرے سا جڑے بزرگ بیٹھے ہو اچھا بابا بسم اللہ میں نو کرا ایڈا وڈا واسطہ رہتا ہی بابا جی میں بات بین پڑھ دینا بی بی آدھی ہر موڑ مرحبا اچھا اچھا چلو بھائیو پڑھ دینا آواز آدھی ہر موڑ تے آنکھیں کے پتھر مرے سنا بچوے سیان دیما بھائیان دی محنت مالک قبول فرماوے اگر پڑھدا رہاں پورا نہیں پڑھدا رہاں تیری حسرت تاں مک نہیں سکدی کیونکہ جڑی تیری حسرت ہے تیری نہیں دے وچ حسرت شامل ہے حسین دی ماں دی حسین دی ماں جو چاندی ہے جو تو میرے حسین کو رومیں تو علی دیاں دھیاں دے لٹی جان کو رومیں تو میں پوری نبھار پڑھ در آمام مگر تیرے دل دی حسرت نمکسی چونکہ بانی دی حسیت بھی رکھے دے ہیں میرے بعد عزت دار مدا خان بھی موجود ہیں تو میں فقط بی بی دے دکھ پڑھنا چاہنا اور میرے تو حکم ہوئے بھائی جان کہ حسین دے سونے بچڑے علی اکبر دی بارات پڑھنی اس واسطے بھائی جان بابا جی میں پہلے دو چار وین کیتے میں پڑھنا فقط میں صاحب حسین دے ناتے مولت اچھا بابا بسم اللہ آواز آندے ایوی خطرہ وچ شرط زندگی میں تقریباً باوی ہے نا باوی ذکار بھائی زمرد کول حاضری بھی دے ساؤں رومن والے عزداروں
سیدان دی کنیز جند نام شرین اندے نال بابا جی اکبر دے بابے دا وعدہ ہا جڈا اکبر پرنا یوم اکبر دی بارات تیرے گھر دے ناسا کو میں صدقتی نو دو چار لفظ میں دے سنو بھائی جان تو میں انشاءاللہ ممبر پہ چھوڑے نا وعدے والی نبھار آ گئی بابا جی بارات نہ پہنچی حالت کیڑی ہے ہر کرسی ہر کلین دو تے ون کے آدھی کھڑی ہے اتھا علی دیاں دیاں بھی آسن ਇਥਾਂ ਅਲੀ ਦੇ ਪੁੱਤਰ ਵੀ ਆਸਨ ਵੱਖਰੇ ਕਮਰੇ ਚ ਆ ਕੇ ਆਦੀਏ ਇੱਥੋਂ ਉਹ ਬਾਸੀ ਜਿਹਦਾ ਸੂਰਜ ਹਯਾ ਕਰੇਂਦਾ ਤੌਸੀਆ ਲਿਓ ਖੁਦਾ ਗਵਾਹ ਵਾਦੇ ਵਾਲੀ ਨਿਭਾ ਰਹੀ ਬਾਰਾਤ ਨਾ ਪਹੁੰਚੀ ਹੱਕ ਲਿਤੀ ਉਜ਼ੈਰ ਹੁਸੈਨ ਦੇ ਅਹਿਸਾਨ ਭੁੱਲ ਗਏ ਅਦੇ ਕਿ ਖੜੀ ਆਦੀ ਮੈਂ ਹੁਸੈਨ ਦੇ ਬਾਲਾਂ ਦਾ ਨੌਕਰ ਹਾਂ ਆਦੀ ਇਹ ਤੂੰ ਬਾਲਾਂ ਦਾ ਨੌਕਰ ਹੈ ਮੇਰਾ ਦਿਲ ਮੰਨੇਂਦਾ ਹੈ ਮੇਰਾ ਪੀਰ ਹੁਸੈਨ ਵਾਦੇ ਦਾ ਸੱਚਾ ਹੈ ਆਪਣੇ ਸ਼ਹਿਰ ਦੇ ਬਾਹਰੋਂ ਦੇਖਾ ਅਕਬਰ ਦੀ ਬਾਰਾਤ ਆ ਗਈ او ماتمیو دوڑ پیا حالت کیڑی گربان چاہ کے سر وچ کھا کے بئی ودھا کیا دے اکبر دا بابا شالہ میں بھلدا ہو ماں بازار وچ پہنچا جی منظر ڈٹھا بدماش گلی دی بھجدا ہویا سامنے آیا جڑا منادی کر کے آدئی پتھر مارو باغی دیا بہنا آ گئے خدا گوایا گن قدم مدھایا جی منظر ڈٹھا ڈو پیو تے پتر بھائی جا دھکا رسی وچ کہہ دین وڈا قیدی کہیں کہ ویلے کمر سیدھی کرنا ہے چھوٹا دے بابا کمر سیدھی نہ کر بچڑے دیاں تلیاں پٹی جو بہندیا نہیں اور من والے عزاداروں منظر ڈٹھا اکبر دے بابے دا فرمان یاد آیا مظلوم کربلا فرمایا عزیر کراں تیرے شار قیدی آون تماشا نہیں دیکھنا کیوں سارے قیدی گنہگار نہیں ہوندے کراں شریف اجڑ وینن شریف اندے وقت آوینن اے واپس واللہ بھائی مرد خدا گوائی بھائی جان اس دے دور دے کھانڈی بہنے بے ہن منت کر کے آدھے یار چند منٹ رک بنجو ہی میں دور دیاں جنوں کو لیٹا ہو بہن دیا یا اکبر دے نان کے دیر نہ لائے حسین یا اکبر دی بھین پلو بنیں یہ دیر لا رتی حسین سارے شامل ہو تو میں بھین پیا کریں اور امن والے عزداروں خدا گواہے اِن لفظین شرین دے کرنا دے چاچا جی این جائیے جی میں تسا پرندہ پانی تے آندھا ہے رومن والے عزدار اور اجنون اعتر را کیا دیا عزیر بزار جو کیا ہمیں آدھی اللہ دلات جسا برات پہنچی ہے یا کوئی لا مٹی تا جان پائے چاچا جی تری ہے دی قسم ہے دے برات نہیں پہنچے کئی شریف دا گھر اجڑ گئے تیری آئے نکلی ہے رو را کے آدھی اللہ دینا تے کوئی منظر دا سامیا چاچا جی رو رو کے آدھا کھڑے کیا دا ساما ایک قیدی ہے Yeah.
مرحبا بھائی جان تھوڑا بعد بدھائے لفظ حسین آئے حق بن کیا دینا نجا اے تا میرے مرشد حسین درائے بی بی آدھیا کی میرا آدھیا پھرا دے پھرا مدنا چا بی بی آدھیا آیا غازی دبیر آدھیا اینا نجا میرے مرشد حسین دبیر بی بی آدھیا کی میرا آدھیا پھرا دے دھیا دنا چا ذکر عالم محمد بن عبد المحسن ملک پاکستان دی